ڪوشش ڪجو پيء ماء جي فرمانبرداري ڪيو، انهن جو ادب احترام ڪيو، انهن جي چوڻ تي هلو، انهن سان ڏيکا نه ڪيو، تون به انهيء جو آن، تنهنجو مال، دنيا، دولت به انهيء جي آهي، تنهنجي جان به انهيء جي آهي، ته جڏهن الله پاڪ ايتري قدر تنهنجي ملڪيت کي، تنهنجي پيء ماء کي بخشيو تنهنجي ملڪيت، ته پوء ان سان ليکو ڪهڙو آهي؟ ليکو ڪجي ليکي وارن سان. ابي امان سان ليکو نه ڪجي، چئو نه ڪنداسين، نه ڪنداسين، اسان جي جان به ابي جي آ، اسان جو مال به ابي جو آ، اسان جو گهر به ابي جو آ، اسان جون جانيون به ابي جون هن، اسان جو هر ارادو ابي جي ارادي جي مطابق آ. مان سمجهان ٿو ته هي لفظ ٿي سگهي ٿو ڪن تي بار پون، خدا جو ڪوشش ڪجو پيء ماء جي.